فيديو أنا خوش بدفعم گشت توقع بینچه ویرد بیشن دی او بدت مسحبه الله يو صلاف جماعت از همه جونیورمو هات مود گل ویدیو کدیا ترس جماعت افریقا ویدیو یک منو اینای یعنی از نزا چی بجم همه تا چه جا ندید یعنی بو یکم جار بینی از شمی مثلا عراق همیه کردستان همیه ویدیو ما چه تحدی ساعت 2 شب یا مسعده میکرده بیجا خود چه مثلا جماعت افریقا از با بحثی تحدی کم کچایا تاف تحدی چایا چات دکرن کو گل تحدی کاب ترس عجیبه و پشتینگ دیف دا امخو دوی تحدی انجام دهی وجود گل مبن حتی دو مایا ویدیو لایک و کامنت و سابسکرایب بیرون چید او جار صبر سابسکرایب بوشی باکس که در لیوان افچه ویدیو داو اکتیو بکه تا وقت از ویدیو کنید مخور با نوتیفیکیشن یا آگه داری بهت اینستاگرام سناپ من ادو فولو بکن و ایک واشولاتو نکی دی درگه هم ملاقاتید جالق دست لاف کرد السلام عليكم جماعة جدا تلوقع حلوين بوشون خد جماعة في جاي كلاكم تزعني از بشوز ما باید کلاکم ترسا خودی آری کنه نبید و بگیرو بون تا دست ببگین جور جمعت بریم چینو تحدیه بگین از باید چیروگا مسئله آنجی مسئله که چگه بیجم که سراوه تحدیه و چلیهاتی و چپ سری هات و صد سایوه خلط انجام داشت جمعت ایلی سالم کچکه آسیایی یعنی برگز آسیایی بس ابخول کنداش داگو ال 2013 هتل سیسیل آکنجید بید و جا کاچته بیره نظابوچی که گشته که هوه و مهم لوه هتلت مینیتن لوه هتل اگه بلکه این بانگن جسد و 2 هفتیال تانک دو هتل سربان مینیتن و جا حتی 2 ماهی اوید آکنجیت هتل او خلق هتل بیت حسن اوجی چا نمی که باید بجم خلقی گازندش آواه رد کرد کتی آواه رنگی و کیا خینه بهناوی طامای یا حوصا ال 19 سال 2013 اف خلقرات بی تلفن پلیس هات کرد و بیتوان سگن آوامه هوه و جهین دیفچون اگه وید کن پلیس واجی مانه چه ویدیو چه بلکه چه تش نبون چه نزربانی و سحتگن تانکا و سحتگن جسد آنجی کلخ مریه کچکه که یا دیدا تشتی عجب چیه او ویدیوش ویکیش که بلاو بوین که وقت 2 ماهی جار مسعده و هتله بو هندک رفتارات کرد یعنی مربوطه گل کسی که دوید او کسات کامیره دو نسار با کسی که خیالیه و هر دکمال ده دکماوی طبقه مسعده شولو کرد درگاهی نوع دگت یعنی خودت به یکی بر درگاه راسه اف کشکه هند رفتار عجبش خود کرد خومیت لشه برامان اف کشکه هند رفتار عجبش خود کردش مسعده درد کوي سحک دوارو سحک دوارو چید تدفع طبقه لدن مسعد نول ویدن هن ترسیتن حتی یعنی ولتت فرق وقت درد کوي سحکنه دستت خون ده حرکات گلد کرد همانوز امرو بده ایکت لفینی یعنی مروفت طبیعی نشن ولی دست خوب کنه و پشتینگش قالب کامیره درد کوي تو ایدی او کچکر چه دنگو با جینا مینن و برزد بید و تشت سیر وقتش ویره چیتن مسعد شول کرد و یکیچ که طبقه 4 و 2 4 و 10 و 5 یعنی وی تحدی دا لیدابون باشتیش ویره چی نیری مسعد دست بید کرد شول کرد درست چیتا 4 پشتینگه تیتا 2 و پشتینگه چیتا نزا چند یعنی درست یا سار کریجی کامیره دویره پشتینگه تشت سیرتر او نت یا هیچ رگ اگه چیتا سر بانی چونگو درگاه بانه و هتل 2 درگاه الکترونی بون و هر دو جیب کلیت الکترونی ود بون او کلیلاج با طبعا یه کارمند دو هتل تشت عجبتر او تانک دویره یافت اوه اوید کلخه دیدا درگاه دو واسط بچیگن یعنی اون نشد مروف نشد دا و واسط یعنی پیزم بفکرین کچکک نشدن اما هر چوبی کچک نشد وکتن و حتی اونی که از سبب مرن و کچک نیادیاره ابد بس باش ویدیو دو اصلا دیارن و اوید 4 وقت دیفچون گیریش بر تحدیا مسعده ولادیش کو پیوندی کرگل جهان و خیالی و بخلطی و افتشته همی بود چه بود و بو سبب کو بمریتن جمع دست بگی دهم بجمع اف تحدیه چاید اف تحدیه چد بید بده تو چه برکا تحدیه مسعده بچی آنجی داخلی جهان خیالی بی یا آنجی همشه میشین تو شیب چه گشته که بو جهان خیالی جهان که عربی بین عالم الموازی تشته که حسا جهان که یعنی اگر زیبزانی جهان و چایه و چه مسئله او ویدیو که خواست دل سر چه گم درجه مروف سر باغ ویتن و که ما گودید بیجید تو شب چه گشتگی که بو جهان خیالی و بیجید یعنی نه ایلا تبواری تشتک خاص هبیتن تبواری فلان تشتی هبید بواری نظام چه هبید حتی تو شی نه افتشته نبید یعنی مجرد بجه اینی و بلا تخو بواریش نبید هر
برجام ازان چی بیتن و تشت گلک سروی تحدیت بیجن اوا کد بیجن چید بیت تو دوی گشته دا برزه ببی یعنی ببین یه آسد دوی گشته دا اگر تو هندت تشتاد دیدا خلاتی وب که و هیوه و چید دوی حتی ببیده اگر مرنا ده دینو که این باید بجم که تا چطش پیدوی هنه دا بشوی تحدیه بگین یا ایگه دوی ساعت دوی شوه بید که نوکه ساعت ایکو دهی نیو روه یعنی دوی خو بگیرین حتی دوی شف دیو دا دوی شقه هبید مهم خوزانون مسعد یعنی شقه به هبیدن شقه تجیبید او آواهیان او شقهش 10 طبقه کمتر نبید 10 طبقه پتر بید چون که تندای پنگو و دیدم مسعد دوی بچه طبقه دهه بجا لو دویش 10 کمتر نبید 10 پتر بید نمشکله و تشتیدی طبعا ویدیو آواهی مسعد هبیدن و تشتی سرکی جرعت یان ویرکید بیجن یان طرز دفته نبید دوید توی جرعت و ويراكبي جامعة بوهند دا تو تحدي دست ببكي فيدو چبكي عولي دعولي چند مسعده دا و دي دكمات طبقه چاره لدي وقت مسعد گهی تا طبقه چاره تو نایا درش مسعده گله دو سه ثانیه ده راستی و دیو دا دي دكمات طبقه دوی لدي يعني دي چار بشینگی ده دكمات طبقه دوی لدي جاره کدی بشتی تا دو جیله دا وقتی گهش دا دو ده جاره کدی یا طبقه چاره لده و وقتی دو گشته چوره و ده دیسه یا دوی لده و وقتی جای که دو گه یا طبقه دوی و طبعا دو جاره کدی نه یا درش مسعده دیمینن مسعده دا دیو داده دکما طبقه ده لده وقتی دو گه یا طبقه ده دو هر نه یا در بشتی یا طبقه ده دو لویر مسعده گشته طبقه ده دکما طبقه پنجه لده و آل ویریا گدشت مهم و ترس چید بیت وقتی دو گه یا طبقه پنجه الورد بیجان پتریا حالت داده وقتی تو گهی طبقه پنجه جنگک تداد مسعده و جنگک جحیله که او تداد مسعده و وید ویتن بسیارش دب کرده و بسیار ویه که او کتوش دی چکیوه وقتی او جنگک تداد مسعده و وید تو نسحکه خود گل نآفیجی ما نمگود بسیارش دگه خو دوید تو کلمه که گل نآفی و خو نسحکیجی و دبیجن افجنکه الاساس یاش جهان خیالی هاتی عالم الموازی هاتی و یعنی هنگود بیجن جار الویدن یا جار الجهان ما خیالی یعنی هر جار الجهگی بیگی هر جار الجهگی بس وید تأکید که کدوید تو نسحکه و جواب بسیاری نده و هماد بنی راد گل نآخوی وکی مگود یا جماعت چه بی گلش و چش جهان خیالی نزانم بس مگود اگه باید وید باید بیجم که جهان خیالی چیه و چطشته که گل چه عجیب و بترسه پاش دی باید ویدیو که کامل سر چیکم اگه به این سگی نوه مگود ده طبقه پنجه لویره اگه او جنگه هاوت هفه دوید تو نسحکی و گل ناف آنکو پرز اگه از بیجم ده مسعد ده چیتا طبقه چنده و چنده ده چیتا طبقه چاره پاش ده تا دو ده چیتا چار و ده تا دو بشین یه چیتا ده اول دو ماهی ده چیتا پنج راسته و هشتا ویره تحدیاتا تمام نبوه و دوید تشتگی دیب وقتی دو گشت طبقه پنج و او جنگه ها تا جور ده اکسره دکما طبقه ایکل دی وش مسعد در کفی ها گو بجم شکلی که وقت دوید راوی دکما طبقه ایکل دی و دش مسعد راوی و حال ویره تحدی خلاصی بس اگه ها تو تا دکما طبقه ایکل دی تو چه طبقه ایکل و تو در کفتی دادی طبقه ایکل شکلی وی ظاهری وی سروبری و کی طبقه دهه ابزان تا تحدی جهگی و خلدی انجام دای خلدا گیری و هوا دی بیت سبب کتبو حتی بمینیت جهان خیالی دانی مینی اصل جهان خیالی و جاوید گلک شیار بی و تحدیه اگر بگی درست بگی و اگر نکیشی از بمته گلک باش داره چون همه از پیش هفکم و جانه هاو جاهیم بچم بگن و تشتاک چه بید بس اگر گلک مرخت سر هیا و مسئولیت خو هرب که عادیه نکه دم تحدیه ها طبعا دوید خو بگیره حدا ساعت 2 شف و نکه ساعت تقریبا 1:20 نیو جماعت از خود بجم زانه چه باشتم بدوید ویدیوی خاص سرنده بی که از چه باید تحدیه بگم یعنی بی اف آخفنت همین و جای اگه ادوید از چه باید تحدیه بگم با مد کومنت دادا بجن ده چه مو ویدیوی که سرچه گم و ده خرار رکورد گم که چه بید و چه نم و جا باشتره با ویدیوی کدی بید خاص سرنده که چه تحدیه مسعده بگم بلا ویدیو بهنده بی که چه بو و چی رو که دوی چه بو نویتم ویرم هدنا دمایا ویدیو وکی هر جار لایک و کامنت و سابسکرایب بیرون چی تو جاله ده خاطر و خواستن که همه فانتزی جواب خود را پیس آوت خواه حافظ خواتن لگل بید حبایب قلبی و تاکو ویدیو کدی پیس آوت